چل يار ڪاروبار صفا ڪونهي، ڪو مزو ئي ناهي، ڌنڌو ڌاڙي ئي ناهي، گذر سفر ڏکيو ٿي ويو آ، ڪا صلاح ڪر يار. منهنجي ذهن ۾ هڪڙو فقير آهي، انهي کان هلون ٿا دعا گهرائي اچون. صحيح آ. الله ڪندو روزي تنهنجي ۾ برڪت پئجي ويندي. ٺيڪ آ، هلون پوء. ها هلي هينئر. هل بابا. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙيون ٿا صلاحون ڪيو؟ صلاح خير جي آ ڀاء. مون کي ٻڌايو نه. دعا گهرائڻي آ هڪڙي فقير تي وڃڻو آ. مون کي وٺي هلو. ڪاروبار صفا امراء جو گهٽ آ، منهنجو به گهٽ آ، هن جو به گهٽ آ. مون کي وٺي هلو نه. تون ڇا ڪندين ڀاء؟ منهنجي به روزي گهٽ آ نه. تنهنجي ڪاروبار جو خير آ. ڪاروبار آ ئي ڪونه، صفا ڪونهي ڪاروبار. اڙي بابا تنهنجو ڪاروبار نه ٿئي خير آ، اسان اها دعا پاڻ گهرنداسين تنهنجو ڪاروبار ئي نه ٿئي. نه نه هلو مون کي وٺي هلو هلو. يار هي ته هروڀرو پويون لڳي پيو آ. هلون ٿا وٺي نه ڇا ڪنداسين. ها پوء ڇا دعا گهرائي. نه بابا ڇڏ هن کي تون اچ تون پاڻ هلون. السلام عليڪم فقير سائين. وعليڪم السلام. بابا ڇا حال آ خوش آهيو خير آ. خير لڳو پيو آ خوش آهيو. خير خير بابا. خليفا خير آ. خير خير. فقير سائين تان ڏي آيا آهيون بابا. ها ڪيئن آهيو بابا. بچل فقير کي حوال ڏي نه بابا ڪاروبار جو. بابا ڪا دعا ڪر مهانگائي ٿي آ وڏي چوڙ چڙهي وئي آ 16,000 رپيا ڊي اي پي 8,000 رپيا يوريا هاڻي وري ڪڻڪ لٿي آ ته اسان جي ڪڻڪ تي وڃي 2,000 رپيا مڻ هن مهانگائي ۾ ڪاروبار اسان جو آهي ئي ڪونه صفا دعا گهرائي ڪا. بات تو صحيح هي. توهان حوال ڏيو توهان ڪيئن آهيو. فقير ڀت جو ارادو لڳو پيو آ مرغي 900 رپيا ڪلو بابا چانور مهانگو گيهه مهانگو هاڻي غريب ماڻهو اسان ڪاڏي وڃون مهانگائي انهي جي لاء تان ڏي آيا آهيون. حوال به ٻڌم هن فقير جو به حوال ٻڌم هاڻي بابا تون حوال ڏي. فقير سائين هن کان حوال نه وٺو بابا هن جو ڀلي ڪاروبار نه ٿئي. ڇا مسئلو آ بابا هن کان ڪيئن نه وٺان هي به آيو آ هتي هن کان مسئلو ته پڇون. سائين ڳوٺ ۾ ٻچا اهي ٻه پوڙها آهن اهي مارائيندو هي لڳي ٿو دعا گهرائي. هن جو ڪاروبار ئي اهڙو آ بابا. چڪر ڇا آهي بابا مون کي خبر ته پئي. سائين ڏاڍو دز ٿا ڪيو اوا حوال ڏي ڀلا تون. تقريبن مهينو ڏيڍ ٿي ويو هڪ کفن نه کپيو آ منهنجو. تنهنجو ڪاروبار ئي اهو آهي پٽ. کپائيندو ئي کفن آ. سائين هي کفن کپائيندو آ بابا ٻچا ئي ٻه ٽي پوڙها. خير آ دعا ٿا گهرون هڪڙو نه ٻيو پوڙهو هلي پوندو دعا گهرو. هن جو ته ڪاروبار ٿئي توهان جو مسئلو گورنمينٽ حل ڪندي بابا. ابا ڪيو ٿا ته ڀلا گهرو دعا. آمين. جلدي ڪر اچ. ادا دڪان کول يار جلدي ڪر. ڇا ٿيو آ ڇا ٿيو آ. اڙي رات بابو گذاري ويو بابا. ڪونه مڙي نه ڪلا گهرائي نه دعا. لڳي ٿو فقير دعا اثر ڪري وئي. ها جلدي ڪر جلدي ڪر. واه واه جو ڪم ڪيو اٿئي. هل سائين.